دوست. ڇا ٿيو ڙي؟ اڙي بابا ڪجهه جاڳ ته سهي. عيد جو ڏينهن لڳو پيو آهي. صبح کان وٺي ڪو گراهڪ ئي ڪونه لڙيو اٿئي. سو ڀلا ڪونه آيا ڪير به دڪان تي. عيد جو ڏينهن آهي. صبح کان وٺي هڪڙو گراهڪ به نه آيو چنڊا. تون جو اهڙيون ننڊون پيو ڪندين نڀاڳ واري ته پوء ڪير ايندئي توڏي؟ ها. ائين جو ننڊون پيو ڪندين ته پوء ڪير ايندئي توڏي؟ اها ڳالهه به آهي. ها بابا اها ڳالهه سٺي ٿو ڪرين هاڻي ننڊ نه ڪبي. هلو ها جاني ڇا حال آ؟ خير لڳو پيو آ. اڇا پيسا موڪليائين ڇا ڪندين؟ ها خبر آ مونکي عيد آهي گهڻا موڪليائين؟ اڙي ڇورا هيڏو ڪار کي ڪپڙو وپڙو هڻ. هيڏي ڇوري کي ڪپڙو وپڙو هڻي سڄي دڌڙ ٿي وئي آ. ها نه نه جاني توکي ڇا مان وساريندس ڄڻ. تون ته منهنجو ساهه آهين، تون ته منهنجي جان آهين. توکي وساريان اصل ٻڏي نه مران. ها. هڪڙو آهي دوست ان کي ٿوري ٽوٽي وٺي ڏيڻي آهي ان کي وٺي ويندس هي آهي هڪڙو. اڙي لک جي لعنت هجي دڪان کي صفائي ڪري ڇنڊڪا هڻيس. نه نه هي مون کي ناهي هي ٻيو آهي ڇوڪرو ان کي آهي هي پنهنجو. اڙي هي مٽي لڳي وئي آهي مون کي ڏي. چنڊ آهي بنا لعنتي لک جي لعنت هجي. هلو ادي ڪنهن تي اعتبار نه ڪجي سامهون اکين ڏٺي ڳالهه هجي ته ٺيڪ آهي نه ته فون تي اعتبار نه ڪيو. هي منهنجي دڪان تي ملازم آ. دڪان تي مون تي بيٺل آ ڪوڙ پتو هڻئي ته ڳالهائيندو. هي وٽ لعنتي ٿڪ هڻائي. نه نه هي ته ائين ئي آ بس مڙئي هي جيڪو آ سو منهنجي هيٺئون آ. نه نه هي دڪان تي اٿئي بيٺل منهنجي تي ڀاء. نه نه تون نه ڪاوڙجانء چري تون ڪڏهن ڀلا ڪڏهن ايندينء نه ڏسندينء نه پاڻ. ٺيڪ آ تون منهنجو ساهه آن چري توکي ڪيئن وساريندس. او نه نه هي ڪوڙ ٿو هڻئي پيو. ڪاوڙجي صفا گرم ٿي وئي ٿي بابا. هلو نه جاني نه توکي ڪيئن ڇڏيندس چري نه ٿي. جلدي ڪر نه ته مان دڪان مان ڪڍندومانء ۽ ڇنڊڪا هڻي وٺ. وڃ هل هل اٿ اٿ ڇنڊڪا هڻ هل دڪان کي ڇنڊڪا هڻ هل.